تو۔ ناں شامل کرساں محفل اچ مہمان ساتھی عمر حیات عباسی، عبدالرحمن عباسی، نسیم عباسی اور عامر عباسی۔ انہاں نی چاہت اور خصوصی اس شعر نی فرمائش ظفر اقبال، انہاں نی پسند، انہاں نے بھائی نو باسط علی جڑے پردیس وچ ہونے، انہاں کی یاد کرنے ہوئے ہوں۔ انہاں نی چاہت ہے کہ کوئی وچھوڑے نا شعر ہوئے، پردیسی سجن نی یاد ہے۔ فرمائش ظفر اقبال صاحب نی اور پردیسی دوست ہن جڑے انہاں نے بھائی باسط علی، انہاں نی یاد وچ شعر۔ آکھیا پہلی تاریخ آئی، مڑی کے پہلی آ گئی، لیکن اس بھائی نا کوئی خط نہیں آیا۔ شاید کہ اگلے سال نی اس پہلی دسی ہوئی۔ بے شمار بزماں وچ پیش ہویا ہے پرانا جا مشہور و معروف ہے شعر۔ انہاں نی پسند دے مطابق پردیسی سجن نی یاد ہے، باسط علی، انہاں نی یاد ہے جے شعر ظفر اقبال صاحب نی چاہت دے مطابق۔ شعر کچھ اس طریقے نال۔ او گزری پہلی تاریخ، مڑ آئی پہلی۔ او گزری پہلی تاریخ، مڑ آئی پہلی، و تیری پہلی نہ آئے پردیسیا وے۔ او پہلی گزر جاندی، وڈا روز آندے۔ اے تو تے چٹھی نہ پائے پردیسیا وے۔ او یاد ہے پہلی تیری و اگلے سال دی، و یاد تو پہلے بلائے پردیسیا وے۔ دوستو، جی بیجا میران نورائے مولا، ڈاڈی جی خبر آئی پردیسیا وے۔ اتھے شامل کرساں جناب میرے بھائی انجم مغل اور رحیم مغل، میسر رحمان مغل اور عدیل مغل صاحب اور میرے بھائی قمر مغل، سردار مبشر خان عباسی اور میرے بھائی شیر زمان مغل صاحب، کامران مغل، رضا مغل، مدثر مغل، میلوڈی 11 نمبر اور خصوصی چاہت جناب میرے بھائی انجم مغل صاحب اور میسر مغل صاحب۔ ایک اردو نا شعر انہاں دوستاں لکھ کے دتا کہ اونچے لوگوں میں ہم خود کو شمار نہیں کرتے مغل جی، اونچے لوگوں میں ہم خود کو شمار نہیں کرتے مغل جی، ہماری سادگی ہی کافی ہے لوگوں کے دل جیتنے کے لیے۔ لکھن والے دیوانے اس طریقے آگے، بھائی سجنا اساں بندے غریب ساں کدوں چنگے۔ بابا آکھیا، اساں بندے غریب سب توں چنگے، او اے کر چنگیاں نال کر سنگ بیٹھے۔ او تیرا رنگ رنگیا وے اپنا رنگ اوئے بھلیا۔ ہائے تیرے رنگ وچ حسن رنگ۔ چلو دوستو، ایک شعر نی فرمائش پہ کرنے، اعجاز مغل، حسنین مغل، احسن مغل، حسن مغل، معین مغل اور عماد مغل۔ انہاں نی فرمائش، فیاض مغل مرحوم جڑے اس دنیا فانی کی چھوڑ گئے، انہاں نی یاد وچ شعر اور ایک ناں شامل کرساں اس دنیا فانی کی چھوڑ گئے، منشاد مغل عرف منی۔ اے بھی اس دنیا فانی کی چھوڑ گئے، ایک دوست نی چاہت کہ انہاں نے بھی ناں شامل کریں۔ خصوصاً بالخصوص فیاض مغل مرحوم نی یاد وچ شعر۔ شعر کچھ اس طریقے نال، آواز کچھ اس طریقے نال دتی۔ آکھیا دوست، جس دن نی تو اساں کولوں کنڈ کیتی ہے، دنیا اساں کی ویرانہ ویرانہ نظر آنا۔ جس طرح ایک باغ نا مالی نہ رہے، او باغ اجڑیا یا نظر آنا، اسے طرح مرحوم جس دن نی تو اساں کولوں کنڈ کیتی ہے، دنیا ایک ویرانہ یا نظر آنا۔ بھائی کس طرح؟ لکھدے ہوئے ٹر گیا فیاض مغل کنڈ کر کے، ٹر گیا اے سجن اج کنڈ کر کے، تے مینوں دکھدے پے محلوں مکان لکے۔ اے سکھاں راماں وچ وسدی مخلوق رب دی۔ اے مینوں شہر دسن بیابان لکے۔ اے پاویں کتنے پے جھگے آباد ہوون، بنا مرداں دے اوہدے میدان لکے۔ اے ٹر گئے مالی صدیق باغیچیاں دے۔ اے رہ گئے گل پتے گلستان لکے۔ فرمائشی سلسلے دی شعر چاہت پہ کرنے جناب میرے بھائی محسن عباسی۔ عثمان عباسی عرف مانی اور محمد عباسی، بلال عباسی عرف بالی، نعمان عباسی اور حبیب اللہ عباسی۔ شعر سائیں ویران سرکار نے لکھیا ہویا۔ آواز سنی کے؟ اور اس شعر نی اصلاح جناب میرے بھائی اختر بھٹی صاحب، کھلا نا تعلق، اور جناب میرے بھائی زید محمود بھٹی صاحب، کھلا نا تعلق۔ آواز سنی کے؟ سجنا مسجد وچ بہہ کے ایمان ویچن، مسجد وچ بہہ کے ایمان ویچن، او ایسے ملاں کی سمجھو شیطان چنگا۔ لو دوستو، بڑی پیاری جی گل بھٹی صاحب تساں نے پیش خدمت کیتی۔ سائیں ویران سرکار نے ہتھاں نال لکھیا ہے شعر، کوڑی دنیا نے کوڑے پیار کولوں میں ویرانی دے وچ ویران چنگا۔ بڑا پیارا جیا شعر، ایک اسے مقام تے ایک شاعر نے بڑی پیاری جی گل تے آواز کچھ اس طریقے نال دتی۔ لکھدا اے وا چنگے مندے دا پتہ ہی تاں لگدا۔ کوڑی دنیا نے کوڑے پیار کولوں میں ویرانی دے وچ ویران چنگا۔ تے شاعر نی قلم اٹھی تے کیڑی گل تحریر کیتی؟ چنگے مندے دا پتہ ہی تاں لگدا، اے جانچو پرکھو تے پہلے ازماؤ چنگا۔ اے تسبیح ٹوپی نال چنگا نہیں بن سکدا۔ اے پاویں داڑھی نوں خوب چمکاؤ چنگا۔ او ڈر کے ڈاڈیاں توں نہیں دیسیاں توں پیر ڈاڈا تے ڈاڈا دباؤ چنگا۔ اے چنگا اوئی ہوندا غریب ارزم، اے جس دا بندیاں نال ہوندا برتاؤ چنگا۔ اے جس دا بندیاں نال ہوندا برتاؤ چنگا۔ بڑی اچھی گل محترم نے کیتی ہے۔ تے شعر اسی چاہتے کرنے جناب میرے بھائی فرام مغل، انجم مغل، عدیل مغل، شیر زمان جی، عبدالصمد جی اور عبدالاحد جی اور مسعود مغل اور قمر جی اور زبیر دکھی گروپ۔ انہاں دوستاں بھراواں نی چاہت نے مطابق ایک شعر آواز سنائی گئے۔ سجنا ناز و نخرے تے شان گمان والی، ناز و نخرے تے شان گمان والی، او سوہنی صورت پیاری دی، او کہہ منگنا۔ او نکلے یار دی جیڑی زبان وچوں، او یاری ادا ہوئے نیاری دی، او کہہ منگنا۔ او کیتا دتے ہوئی جس نے مگر غور مینوں مایوس قاتل بیچاری دی، او خیر منگنا۔ اے صبح شام صغیر ہتھ چائی کے تے، او مولا یار دی یاری دی، او خیر منگنا۔ اے کیڑی کیڑی ادا نوں بھل جاواں، انگلی دنداں وچ پا کے رکھنا تیرا۔ اے بڑیا نازاں نال چڑھ کے چبارے اتے، اے اک دو گھڑیاں مکھ دکھنا تیرا۔ اے چھپ لک کے کدے کدے گلی وچوں سیٹی مار پیار ول نسنا تیرا۔ اے ممکن ہے وے شمیم سب بھل جاواں، اے کیویں بھلساں میں دل وچ وسنا تیرا۔ او لکھاں کی نہیں لکھن نوں جی کردا، جی کردا شعلہ بار وے داستان تقدیر۔ او جیڑی رنج و الم نال بھری ساری، آئے کیتی غماں نے زندگی ویران اپنی۔ اے اجاڑ چمن کی او خستہ حال ہویا، او رکھی پھر بھی خاموش زبان اپنی۔ او جھلا کملا پئی ساری خدائی آکھے۔ ہائے جی رہ گئی ہن ساگر پہچان اپنی۔ لکھدا اے، وا تینوں تکیا تے کدرے ہور پاسے، تینوں تکیا تے کدرے ہور پاسے، وا نظر نہیں اٹھدی اکھاں بند ہوئیاں۔ اے کدوں بھل گیا عمر تمام مینوں، اے جیڑیاں درد بھریاں گلاں جاندے ہوئیاں۔ رشتے جناب میرے بھائی انجم مغل اور رحیم مغل، میسر رحمان مغل فرام شیراز اور میرے بھائی خالد مغل یو اے ای اور عقیل مغل صاحب یو اے ای۔ خصوصی چاہت شعر نے جناب میرے بھائی انجم مغل صاحب۔ انہاں دوستاں بھراواں نی چاہت مطابق شعر مہربان شیر سرکار نا۔ اکثر و بیشتر محفل وچ رونق ہونی، چونکہ اپنی اپنی پسند، اپنی اپنی چاہت۔ آواز ہوئی کہ سجنا محفل نہیں سجدی بغیر تیرے۔ کیوں؟ محفل نہیں سجدی بغیر تیرے، او اساں جائی جائی محفلاں ولائی تکیا۔ او مل سکدا نہیں تیریاں بے در کوئی گلاں۔ آئے کملے دلے نوں بڑا سمجھائی تکیا۔ اے او عشق جے سچا تے بول پیندا، او چپ رہن نہیں ہوندا، او ازمائی تکیا۔ او چلیا کسے نال بانے دی لوڑ کوئی نہیں۔ آئے جیڑی ساڈے نال ہوئی خدائی تکیا۔ لو دوستو، چلیا طعنے شریف پئے دین وکھرے، جیڑی ساڈے نال گزری خدائی تکیا۔ ایک شعر نی چاہت شامل کرساں، ساڈے دوست وی نو، بھرا وی نو جناب رازق خان صاحب اور سردار اوصاف عباسی، مجیب الرحمان، نعید کھوکھر، مشتاق مغل، حفیظ الرحمان عباسی، ضیاء الرحمان، عبد المالک مغل اور اشفاق کھوکھر صاحب۔ تھلا شریف نال انہاں دوستاں نا تعلق۔ انہاں کی ایک شعر میں سنانا، جیڑا اس نے تو پہلے تساں نہیں سنیا ہوئے گا۔ بابا دولت سرکار جہلم والے، انہاں نے ہتھاں نال لکھیا ہے شعر۔ دیوانہ اپنے محبوب کی مخاطب کرنا تے اے گل کرنا کہ دوستا، تیری یاد وچ ساری زندگی گزر گئی، بلکہ زندگی اخیر ہو گئی۔ آکھیا، اے تو جیڑے وچھوڑے نی مار پیا دینا ہے، اس تو بہتر ہے کہ تو تلوار لے تے میری گردن ہی کٹ دے، تاکہ زندگی نا خاتمہ ہوئی جائے، تیرے وچھوڑیاں تو جان چھٹے۔ ایک اردو نے شاعر نا قول کہ تیری محبت کا یقین کر لیا میں نے، تیری محبت کا یقین کر لیا میں نے، پھولوں میں چھپا ہوا خنجر نہیں دیکھا۔ انہاں دوستاں نی پسند دے مطابق اے شعر نواں جیا، اس نے تو پہلے محفل وچ نہیں پیش ہویا، تساں نہیں سنیا ہون لگا۔ رازق خان صاحب، سردار اوصاف عباسی، مجیب الرحمان، نعید کھوکھر، مشتاق مغل، حفیظ الرحمان عباسی، ضیاء الرحمان، عبد المالک مغل اور اشفاق کھوکھر۔ تھلا شریف نال انہاں نا تعلق۔ شعر کچھ اس طریقے نال، آواز کچھ اس طریقے نال دتی۔ لکھدے ہوئے سجنا وار اتے چنگے نہیں وار سجنا، وار اتے چنگے نہیں وار سجنا، وا جیڑا وار کرنا ای اکو وار کر لے۔ اے تیریاں قدماں وچ جھکیا ہویا سر میرا۔ اے کٹنا ای سارے تے ننگی تلوار کر لے۔ جیڑا وار کرنا ای اکو وار کر لے۔ تیریاں قدماں وچ جھکیا ہویا سر میرا، کٹنا اے سر تے ننگی تلوار کر لے۔ فیر کیہڑی گل؟ ادھروں جبر تیرا، ادھروں صبر میرا، کرنا چاہنا اے تو جو کجھ یار کر لے۔ اے گل دل وچ بولنا کیوں رکھنا اے؟ اے گل دل وچ دولتا کیوں رکھنا اے؟ اے دروں دے دھکا یا پیار کر لے۔ اس لوک گیت نی چاہت کرنے جناب میرے بھائی دولہا باسط مغل صاحب اور قیصر مغل صاحب اور وسیم مغل صاحب، معین مغل صاحب، ناصر مغل، یاسر مغل، عمر مغل، کرم مغل، مسعود مغل، ارسلان مغل، ملنگی گروپ اور جناب میرے بھائی نوید مغل پردیسی، افضال مغل، عماد مغل، نعمان مغل، عاصم مغل، عمیر مغل، عادل مغل، گاڑی نمبر 9850 اور تجمل عباسی، میرے بھائی قیصر مغل صاحب اور ساڑی بزم میں تشریف فرما ساڑے بھائی اختر بھٹی صاحب اور میرے بھائی زید محمود بھٹی صاحب، تھلا نال تعلق، حال مقیم چوک کالا خان راولپنڈی۔ کوشش کرساں سارے دوستاں بھراواں راضی ہونا۔ آواز سنائی کہ چل چھوڑ دسمبر بہوں تھی گئی۔ تے ہن یار ملا مہربانی کرو۔ تے جدے باجوں چٹ بھی نہیں لگدا۔ تے غمخوار ملا مہربانی کر۔ تے جدے باجوں زندگی دوزخ آئی۔ تے دلدار ملا مہربانی کرو۔ حسنین چا رو رو مر ویسی۔ او ہک وار ملا مہربانی کر۔ حسنین شاہ رو رو مر ویسی، ہک وار ملا مہربانی کر۔ کوئی ٹشوآں دے رول ہوندے، چھوڑ کے نہیں ویندے۔ او جڑے سجن انمول ہوندے، چھوڑ کے نہیں ویندے، جڑے سجن انمول ہوندے۔ تے آواز اس طرح ہی دولہا باسط مغل صاحب اور سنگت علی۔ بسم اللہ۔ آواز سنائی کہ کوئی پکھواں پر جوڑے، دوستو، بڑی پیاری گل بھٹی صاحب تساں نے پیش خدمت کیتی، کیونکہ ایک لوک گیت نی فرمائش ماڑے کول موجود سی۔ پھر ساڑے بھائی نو سردار اوصاف عباسی صاحب، اے چونکہ شعر سنانا چاہنے، تے اساں نی مرضی ہے ایک گیت میں اور انہاں دوستاں کی سنا، کیونکہ سنگیاں نی چاہت وی سی۔ پھر بھائی اوصاف عباسی صاحب تساں کی دو چار ایک گلاں شعراں نی طرز وچ سناسن، تے اساں نی اپنی وی چاہت سی۔ اے دو چار ایک شعر سنان، دو بول میں صرف تساں کی سنانا۔ نتھیال گروپ پاٹا، فخری زمان، فیضان عباسی، معیز عباسی، سہیل عباسی، صیام عباسی، اسامہ عباسی، عاشر، شہریار عباسی، نبیل عباسی، عدنان عباسی، نتھیال گروپ نال انہاں دوستاں نا تعلق، انہاں نی پسند۔ اور نال ہی میں ناں شامل کرساں ساڑے محترم جناب رازق خان پھلا نال تعلق اور دیگر مغل برادران، اج نی محفل نے چیف گیسٹ دولہا جناب باسط مغل صاحب، دیگر انتظامیہ محمد خالد مغل، ساجد مغل، مشتاق مغل، واجد مغل، قیصر مغل، وسیم مغل، ناصر مغل، عمر مغل، راشد عرفان، ارسلان مغل، افتخار مغل اور معین مغل اینڈ ناصر مغل۔ انہاں نی پسند جناب مجیب الرحمان، نعید کھوکھر، مشتاق مغل، حفیظ الرحمان عباسی، ضیاء الرحمان، عبد المالک مغل، اشفاق کھوکھر، پھلا نال انہاں دوستاں نا تعلق، خصوصاً بالخصوص نتھیال گروپ والے نی پسند نے مطابق ایک دو بول۔ ایک شاعر نے بڑے پیارے جے خیال دا آواز کچھ اس طریقے نال دتی۔ دیوانے نا خیال۔ او تینوں ظلم کرن دی عادت ہے۔ خصوصاً بالخصوص نتھیال گروپ اور ساڑے بھائی نو جناب خان رازق خان صاحب، پھلا نال تعلق، بڑی محبت کرنے اس فن نالے، بلکہ اس گراں میں پہلی دفعہ آیا تے خان صاحب بلایا سا۔ جس وقت پہلی دفعہ میں آیا سا، خان صاحب نے جس وقت دعوت دتی سی، اس وقت آیا سا، تقریباً 12، 13 سال پہلے نی گل ہے۔ انہاں دوستاں نی پسند مطابق ایک دیوانے نا خیال، بھائی تینوں ظلم کرن دی عادت ہے، مینوں صبر کرن دا شوق ہے۔ تو جج اے بے انصافاں دا، او مینوں حق اتے لڑان دا شوق ہے۔ تے تیری خواہش ہے یکدم مر جاں، بھائی مینوں ہجر چ سڑن دا شوق ہے۔ بھاویں کفن نہ یار نصیب ہووے، تے تیرے شہر وچ مرن دا شوق ہے۔ ایک ماہیا دوستاں نی نظر، اک وار ازما تے سہی، اک وار ازما تے سہی، او یاراں دیاں یاریاں دی، یار ساڈے نال لا تے سہی۔ او یاراں دیاں یار اساں یاری ساڈے نال لا تے سہی۔ کوئی بوٹے فصلاں دے، کوئی بوٹے فصلاں دے، او جنہاں نال اساں لایا ودھ چنگیاں نسلاں دے۔ او جنہاں نال اساں لایا ودھ چنگیاں نسلاں دے۔ تے اک دیوانے نا خیال، بھائی اساں فراڈی نا۔ نتھیال گروپ خصوصی انہاں نی چاہت، دیگر جتنے دوست احباب، دولہا باسط مغل صاحب، دیگر مغل برادران، خان رازق خان صاحب، پھلا نال تعلق، انہاں نال دیگر ساتھی سارے انسان۔ بھائی اساں فراڈی نا، کوڑاں دے عادی نا، ٹھگی کریندے اک وار نا۔ اساں تے یاراں دے یار نا، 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 اساں تے یاراں ماڑے بھرا ہے، فضل ربی عباسی، حسنین عباسی، بہت سارے ہور دوستاں نی فرمائش ہی۔ تے بھٹی جی تساں آخیا سا، اساں ڈھولے تے، تے ڈھولا ساڈا اپنے۔ او بھٹی جی، ہلکا پھلکا تے سوہنا وجود تیرا۔ ہلکا پھلکا تے سوہنا وجود تیرا، او لمبا قد تے اکھاں شرابی بالاں۔ او لچک لچک تے اچے قدم ہوئے سوہنے، او تیری ٹور خاص گلابی بالاں۔ او تیرے نین تے نقشاں توں جان صدقے، جان صدقے تیری اکھ ہوئے شرابی بالاں۔ تے ہور کی کراں میں تعریف تیری، او میں پٹھان پر بولے پنجابی بالاں۔ لو دوستو، بھائی بولا۔ کالا تے سوہنا وجود تیرا، بڑی سی گل برادر نے پیش کی تھی۔ آخیا جس ٹائم محبوب نے نازو انداز تکی، کیا ہویا کیا؟ آواز تھی جناب میرے محترم مرحوم مغفور حاجی مسکین مفتی صاحب سرکار نے لکھی ہوئی گل۔ آواز سنی کہ بھائی سجنا سوہنیاں صورتاں ازل سی۔ کرنیاں کیا نا؟ سوہنیاں صورتاں ازل سی۔ او دل ہوئے کہلے دیداراں دے لٹدیاں نی۔ او کھچاں ایڈیاں ڈاڈیاں ڈاڈو کر کے۔ او اج کوئے عشاق کر۔ بھائی کر کے وار نشیلیاں اکھیاں تے۔ کرنیاں کیا نا؟ کر کے وار نشیلیاں اکھیاں تے، تے چکے پئیاں مظلوماں دیاں پھٹدیاں نی۔ او مفتی چلا دیوانہ کر عاشقاں نوں۔ اے پھر کول رسوائیاں دے قاصد، کوئی لاکھ پیغام ان کا، کتنا دل کو اور تڑپائیں گے وہ۔ اچھا، محبوب قاصد بھیجیا دیوانے۔ لیکن ہویا کیا؟ قاصد، کوئی لاکھ پیغام ان کا، کتنا دل کو اور تڑپائیں گے وہ۔ ہے امید کہ میرا پیغام سن کے وہ میرے حال پہ کرم فرمائیں گے وہ۔ گیا قاصد تو واپس پیغام لایا، آج پاؤں کو مہندی لگائیں گے وہ۔ جاؤ قاصد پروار سے یوں کہنا، وہ کل شام تشریف فرمائیں گے وہ۔ جاؤ قاصد پروار سے یوں کہنا، کل شام تشریف فرمائیں گے وہ۔ آنا حسب وعدہ وہ آئے ملاقات کرنے۔ عرصے دراز تو بعد اس ٹائم دیوانے نے قاصد بھیجیا۔ تو محبوب کہڑی گل کیتی؟ حسب وعدہ وہ آئے ملاقات کرنے، لیکن لہجہ کچھ بدلا جناب کا تھا۔ پہلے آئے تھے کھلے کھلائے ایسے وہ جیسے کھلا کوئی پھول گلاب کا تھا۔ او میں نے پوچھا، کہڑی گل؟ او میں نے پوچھا کہ سفر تو ٹھیک گزرا؟ بولے، اف، یہ سفر عذاب کا تھا۔ اے بڑے مضطرب تھے، وہ ظہور کاظم اور کیا عذاب کا تھا۔ بڑے مضطرب تھے وہ ظہور کاظم اور ایک نیا اضافہ نقاب کا تھا۔ تو دیوانہ آنا محبوب کی گیا، میرے محبوب عرصہ دراز تو بعد میرے کول آیا ہے، لیکن اس تو پہلے تیرے چہرے تے نقاب نہیں ہونا سا۔ یہ کہڑی وجہ ہے؟ ہویا کیا؟ بڑے مضطرب تھے وہ ظہور کاظم اور ایک نیا اضافہ نقاب کا تھا۔ او میں نے پوچھا، نقاب کیوں پہنائے؟ اے کہنے لگے، تقاضا حالات کا تھا۔ اے کھڑے غیر تھے راہوں میں آج میری، وہ قدم قدم پہ مکر خطرات کا تھا۔ او نہ نقابی ہوتا، ہوتی رسوائی تیری، یہ احساس پاکیزہ خیالات کا تھا۔ او مرتے کیا نہ کرتے۔ اے جیڑی مہندی آلی گل ہی نا، قاصد تے جھوٹ آخنا۔ سفر اوکھا آیا سی۔ رونا کرلانا قاصد مڑی آیا۔ رونا رلانا قاصد مڑی آیا۔ کہندا خط کوئی انہاں ظالماں پھاڑی چھڈیا۔ اے سنی نہ انہاں گل بات تیری۔ اے ظالماں بیلی نہ بوہا ماری چھڈیا۔ کہنا خط انہاں نے ساڑی چھٹیا، خون ساڑی چھٹیا۔ لیکن آخیا، گل کیڑی ہے؟ میرے محترم مرحوم مغفور حاجی مسکین مخفی صاحب سرکار نے لکھی ہوئی گل۔ آنا او سجنا نال بے درداں نے بھری دنیا، او اتھوں درداں دی کتھوں دوا لبھنی۔ او کڑیاں وکدیاں نی کسے شہرو دیاں۔ او جتھوں کملیاں اس ویلے گدا۔ ٹر گئے کئی اتھوں جھول خالی۔ ہائے ٹر گئے کئی اتھوں جھول خالی۔ او دے دے دستکاں جتھوں گدا ہوئے لبھنے۔ تو کیڈا چنگا ای توں وی او مسکین بنتی۔ او جفاکاراں دے گھر دی وفا۔ او بندی دی کتنا سوہنا ہے، سوہنیا قسم رب دی۔ کتنا سوہنا ہے، سوہنیا قسم رب دی۔ او سوہنے منہ دی سوہنی گل۔ او جانی کٹ جان، جانی جان میری۔ او متے توں پیار کرنا۔ او دکھی دلاں نوں بہتا سکون ملدا جدوں گلاں مٹھیاں من ٹھار کرنا۔ او پاویں اکھیاں کاجل جدوں کڈی دسدا ہے، او تیر دتا کدے وپار کرنا۔ مہربانی جی، شکریہ۔ او اتھے ہی کرو نا، ہٹو نا، جانا نہیں رہ گیا۔ لو دوستو، لو دوستو، دولہا باسط مغل صاحب آنی محفل نے چیف گیسٹ ہن اور نال ساڈے بھائی نو ساجد مغل صاحب، خالد مغل صاحب، مشتاق مغل، قیصر مغل، خصوصاً بالخصوص ناصر مغل صاحب نی چاہت اور خصوصاً بالخصوص جیہڑے بول میں سنان لگا، چوہدری نثار، چوہدری عباس، چوہدری لیاقت، چوہدری توصیف، چوہدری شبیر، چوہدری اسماعیل، چوہدری نایاب، تمام چوہدری برادران اور انہاں نال اظہر جنجوعہ، ظفر اقبال جنجوعہ، عبداللہ جنجوعہ۔ انہاں نی پسند مطابق اور ساڑی بدون کیمرہ مین احسن صاحب، اڈیالہ روڈ، گورکھپور، سٹاف افضال مووی میکر، آج نے پروگرام نے جڑے ویڈیو بنا رہے اور یہی پروگرام تساں دو تریاں دیہاڑیاں تک فیس بک نا چینل افضال مووی یا یوٹیوب پر افضال مووی دا چینل چیک کر سکنے ہو۔ یہ پروگرام نیٹ پر بھی تساں اپنا تک سکنے ہو۔ افضال مووی نے نام اپر چوہدری برادران اور دولہا باسط مغل صاحب، ساجد مغل صاحب، خالد مغل صاحب، مشتاق مغل، قیصر مغل اور ناصر مغل صاحب، انہاں نی پسند مطابق۔ اک دو بول، تے اک دیوانے نا بڑے پیارے جے خیال آواز کو جس طریقے نال دتی۔ کل چوک کچہری دی نکر اتے۔ اور ساڑے محترم جناب خان رازق خان صاحب، دیگر انہاں نال جتنے سنگی ساتھی نے، سارے نشان۔ کل چوک کچہری دی نکر اتے ڈٹھا حسن دا اک مہتاب اے۔ گل سوٹ سبز سنہری زلفاں، تے کھڑا ہتھ وچ پکڑ کتاب اے۔ میں عاجزی نال سوال کیتا، دیندا اکھیاں نال جواب اے۔ چنگے ٹیم تے مفلس اکھ کھل گئی، نی تاں بنیا ہور عذاب اے۔ ریشمی لیناڑے پرت کے نہیں تکیا، بندے ہزارے دے نہیں ماڑے۔ انہاں دوستاں نی پسند چوہدری برادران اور خان رازق خان صاحب، خصوصاً بالخصوص دولہا باسط مغل صاحب، انہاں سارے نی پسند۔ تے دیوانے نا خیال تے آواز کو جس طریقے نال دتی، او اساں لجپال، ساڈے یار لجپال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ یار سوہنے لگدے نے، یار سوہنے لگدے نے، یاراں دے نال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ یار سوہنے لگدے۔ یار سوہنے لگدے نے یاراں دے نال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ شاکی او وی بھاویں آزما کے ویکھ لے، یاری لجپالاں نال لا کے ویکھ لے۔ شاکی او وی بھاویں آزما کے ویکھ لے، یاری لجپالاں نال لا کے ویکھ لے۔ سدھے تے سادے آں، سدھے تے سادے آں، پر بہوں لجپال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ اساں لجپال، ساڈے یار لجپال۔ یار سوہنے لگدے نے، یار سوہنے لگدے نے، یاراں دے نال۔ اساں لجپال۔ دوستو۔ ساڑے محترم انجم مغل صاحب، راحیل مغل صاحب، میسر رحمان مغل، خرم شہزاد اور خالد مغل یو اے ای، عقیل مغل اور مدثر مغل، راحیل مغل، شیر زمان مغل، مسعود الرحمان مغل، آکاش مغل، سعدی مغل، اعجاز مغل، حسنین مغل، عماد مغل، فیصل مغل اور جناب میرے محترم قیصر مغل، ناصر مغل، وسیم مغل، ارسلان مغل، خرم مغل اور اج بزم نے چیف گیسٹ دولہا باسط مغل، معین مغل، ابوذر مغل، مسعود مغل اور پاپا اور باسط شہر صاحب اور راجہ مدثر خان عباسی، راجہ مبشر عباسی، ماسٹر شیر زمان مغل، راجہ اوصاف عباسی اور راجہ ایاز عباسی، عبدالمعید مغل اور عبدالصمد مغل۔ انہاں دوستاں فلانے چاہتے مطابق اور جناب میرے محترم صاحب قدر عزت مآب خان اعظم صاحب، انہاں نی نذر میرے دوست حسنین شاہ تھانہ جاتلی رہن والے، انہاں نے ہتھاں نے لکھی ہوئی گل، انہاں نی نذر آواز سنائی کہ بھائی خان جی، اج کل دا پیار بازاری اے۔ تے اعتبار کسے دا کوئی نہیں۔ سنگی غرضاں تے کر سنگ رہندے، او غمخوار کسے دا کوئی نہیں۔ تے کئی وار ازمایا اے رب جانے، تے دلدار کسے دا کوئی نہیں۔ حسنین جیہا مطلبی دنیا تے، او سچا پیار کسے دا کوئی نہیں۔ شاباش بھائی، محترم خان راجہ صاحب، انہاں نی شادی مطابق۔ او مینوں لکے بازاراں توں ڈر لگدا اے، مینوں لکے بازاراں توں ڈر لگدا اے، مینوں یاراں دے یاراں توں ڈر لگدا اے۔ فی امان اللہ جی، یار زندہ سب اللہ کی۔ تساں نا پیار اور محبت ہے۔ تے خصوصی بھائی ساجد صاحب نی چاہت ہے کہ کیونکہ انہاں پتہ ہے کہ جہڑے دوست ہن تشریف فرما ہوئے اسلام آباد پولیس نال جنہاں نا تعلق، مسعود صاحب، دیگر انہاں نال جتنے سنگی ساتھی نے، انہاں کی اساں محفل وچ خوش آمدید آکھنے آں۔ اور ہن جہڑی محفل، جہڑا ٹائم نصیب ہویا، کوشش کرساں کہ تساں دوستاں نے دل راضی کریے۔ سب تو پہلے انہاں دوستاں نی پسند مطابق کہ دوست تساں کی پشتو ساز سناسن چند ایک منٹ۔ اس نے تو بعد بھائی ساجد صاحب نی چاہت ہے گیت نی، او تساں کی پیش کرساں۔ پھر جس طرح جس طرح کوئی سنگیاں دوستاں نی چاہت فرمائش ہوئی، جناب نا مہمان ساتھی نو مسعود صاحب، اسلام آباد پولیس نال تعلق، دیگر انہاں نال جتنے ساتھی تشریف فرما نو، انہاں نی پسند مطابق چند ایک منٹ پشتو ساز، تے اس نے تو بعد تساں کی بھائی ساجد صاحب نی جہڑی چاہت ہے او سنا رہے ہیں۔ بسم اللہ جی۔ جس طرح بھائی ساجد صاحب نی چاہ سی کہ ایک دو بول، ایک مشہور معروف لوک گیت اس نے دوستاں نے پیش خدمت، دیگر انہاں نے جتنے مہمان ساتھی نو، سارے نی پسند دے مطابق ایک بچھڑے محبوب کی دیوانہ صدا کرنا بھائی، او کڑی شاعر نا خیال۔ او بچھڑ گیا دی دساں میں گل کیڑی، بچھڑ گیا دی دساں میں گل کیڑی، اچن چیت او مثل مہمان بچھڑے۔ بھائی میں حیران پریشان رہیا ہوں تکدا، تے میری جان وچوں کڈ کے جان بچھڑے۔ تے بچھڑن والیاں لائی بس دیر اتنی، او جتنی دیری وچ تیر کمان بچھڑے۔ اس گل دا صدمہ فیاض شاہ جی، او سجن کر کے نہیں عہد و پیمان بچھڑے۔ بھائی ساجد صاحب اور جناب محترم مسعود صاحب، اسلام آباد پولیس، دیگر جتنے مہمان ساتھی، انہاں سارے نے پسند دے مطابق ایک دو بول، میں ایک دیوانے نا خیال دا آواز کچھ اس طریقے نال دتی۔ او کوئی روہی یاد کرے، اے کوئی روہی یاد کرے، وڈولا ولنا وے، کوئی روہی یاد کرے، وڈولا ولنا وے، اس یاد دے، کوئی روہی یاد کرے، اے کوئی روہی یاد کرے۔ کوئی روہی یاد کرے، کوئی روہی یاد کرے، وڈولا ولنا وے، یاد دے، کوئی روہی یاد کرے، کوئی روہی یاد کرے۔ کوئی بوتل بن گئی سی، کوئی بوتل بن گئی سی، او دیر جدائی کولوں اساں بہت تنگ کیتی، دیر جدائی کولوں اساں بہت تنگ کیتی۔ کوئی روہی یاد کرے، کوئی روہی یاد کرے، وڈولا ولنا وے، نت آس نیڑے دے۔ کوئی روہی یاد کرے، کوئی روہی یاد کرے۔ کدیا پاواں دیا، کوئی کدیا پاواں دیا، او چنگی نہیں کیتی آ، مایا بکری کھوندیا۔ چنگی نہیں کیتی آ، مایا بکری کھوندیا۔ کوئی منڈیاں دے لے ٹھیکے، منڈیاں دے لے ٹھیکے، او اللہ جانے کتھے وسدے، بڑی مدت۔ محفل جاری سی۔ اسے رنگ ایک دو دو شعر دوستاں نی پیش خدمت۔ جس وقت سجن نا سجن نال وچھوڑا ہونا، بھئی سنگی نالوں جس وقت سنگی جدا ہونا، اس مقام تے شاعر نی قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی۔ مرحوم راجہ عبداللطیف پرواز انہاں نے ہتھاں نال لکھیا ہے شعر، دوستاں نی پیش خدمت ہے۔ جناب دلہا باسط مغل صاحب، دیگر جتنے مغل برادران اور آنے والے جتنے سنگی ساتھی، انہاں نی پسند مطابق۔ دیوانے نی قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی؟ بھئی جس وقت ایک سنگی تو سنگی جدا ہونا، جس وقت وچھوڑا ہونا تے کیہڑا مقام پیدا ہونا، بقول شاعر نے آواز بھی جس طریقے نال دتی۔ اے دوواں دلاں وچ جدوں اے وچھوڑا پیندا۔ اے دوواں دلاں وچ جدوں اے وچھوڑا پیندا وا، گل اودوں ہجران دی شروع ہوندی اے۔ اے اچیاں محلاں تے تکیاں چباریاں وچ، اے گل جھگے ویران دی شروع ہوندی اے۔ بھئی دوواں دلاں وچ جدوں وچھوڑا پیندا، گل اودوں ہجران دی شروع ہوندی۔ اچیاں محلاں تے تکیاں چباریاں وچ، گل جھگے ویران دی شروع ہوندی۔ پھر کی گل ہونی؟ اے ہر ہر کوچے، ہر گلی گلی گلی، ہر شہر اندر گل کسے نادان دی شروع ہوندی۔ اے چم چم اکھیاں چوں اتھروں پرواز گھلدے۔ اے گل جدوں جانان دی شروع ہوندی۔ بھائی گل جدوں جانان دی شروع ہونی، دوواں دلاں وچ جدوں وچھوڑا پیندا، گل ادوں ہجران دی شروع ہوندی۔ قصہ حضور شاعر لکھیا سا کہ تمہارے پوچھ لینے سے نہ جی پاتے نہ مر جاتے، تمہارے پوچھ لینے سے نہ جی پاتے نہ مر جاتے، عیادت رسم دنیا تھی چلے آتے تو کیا جاتا۔ ایک شعر حاجی مسکین مخفی صاحب سرکار نا، میں نذر کرساں جناب میرے محترم مسعود منگرال صاحب، اسلام آباد پولیس اور انہاں نال جڑی سنگت ساری آئی، آواز سنائی کہ آکھیا اے ہائے ہائے کراں گل کی اوئے سنگاں توں وچھڑیاں دی۔ او کراں گل کی اے سنگاں توں وچھڑیاں دی، تے کر کے اس طرح حال برباد وچھڑے۔ مینوں ٹھوکراں، او میرے سجنا، مینوں ٹھوکراں کھان لئی چھوڑ۔ اللہ آباد وچ رہے۔ کیا پتہ کیا؟ سجنو کدوں آن گے، آئے پرت کے دن کیڑے، او نائی دس کے پتہ میعاد وچھڑے، اکھیاں خون دے اتھروں برسان مخفیو، اللہ قسم جد شام دے یار وچھڑے۔ اکھیاں خون دے اتھروں برسان مخفی، اللہ قسم جدوں آمد یار وچھڑے۔ اگلا شعر حاجی مشکین مخفی صاحب سرکار نا آواز ہوئی گئے۔ لکھ دو اے، ہائے ہائے کون آوسی اوئے رکھاں اڈیک کس دی۔ ہائے کون آوسی اوئے رکھاں اڈیک کس دی۔ او آن والا غریب دے کول اوئے کوئی بھائی، اپنا لبھیا چن جیا ڈول کوئی نہیں۔ تے ایک دیوانے نا خیال دا آواز کچھ اس طریقے نال دتی۔ آنا اوئے کئی بھل محبوب پہچان مینوں۔ آکھیا میرے محبوب، اسی اوہی تیرے پرانے خادم ہاں۔ ایک وکھری گل ہے کہ جسم وچ او سکت نہیں رہی۔ تے دیوانے نے بڑے پیارے جے خیال آواز کچھ اس طریقے نال دتی۔ گئی بھل محبوب پہچان مینوں، میں اوہی آں، کوئی ہور نہیں۔ اے وکھری گل جے جسم لت وانگ ہویا، اوئے اے پر دل وچ کشتی دا شور لینے۔ او جاواں بھل وسلم نے پیش کیتی۔ ایک شعر سادیاں جیاں لفظاں وچ لکھیا ہے، میں تساں کی سنانا۔ راجہ پرویز قاسم ہوراں نے ہتھاں لکھیا ہے۔ مغل برادران، دولہا باسط مغل صاحب، جناب ساجد مغل صاحب، دیگر جتنے دوست احباب ساتھی، محفل چاہنے والے جتنے دوست احباب، خصوصاً بالخصوص اسلام آباد تو جڑے دوست تشریف فرما ہے، انہاں نی مثال مطابق دیوانہ اے صدا دینا کہ جڑا دوست بچھڑیا ہویا، جس وقت اس نے آمنے سامنے آ تے دو چار ایک اس نے نال گلاں کراں۔ بھائیو، کیڑیاں گلاں؟ قابل غور جیا شعر۔ آنا وا آمو سامنے بال کے دعا تائیں۔ آمو سامنے بال کے دعا تائیں، بھلے مانسو تساں انصاف کریا اے۔ کیونکہ گل ہن قاعدے قانون نی آ گئی تے شعر وی اسے مقام تے لکھیا آ۔ آمو سامنے بال کے دعا تائیں، بھلے مانسو تساں انصاف کریا اے۔ جیڑا مجرم ہے ملے سزا اس نوں، نہ سفارشاں من کے معاف کریا اے۔ بھائی کیڑی گلاں نیاں؟ جھوٹ چغلی بخیلی میں نہیں کیتی، نہ میں کسے نال دغا فریب کیتا۔ میرا جرم ہے جس دا شور اتنا، اے نشین وچ شامل خود کاف کریا اے۔ پھر کیڑی گل؟ پر ایک شرط ہے اپنی مناونی میں، بہہ کے سامنے لاوے نقاب منہ تے، جس دے پچھے میں مجرم بنایا گیا، اس دل دا تسیں ثواب کریا اے۔ پھر کیڑی گل؟ تے تساں منصف، تساں دا حق بندا اس مسئلے دی چھان بین کرنی، تے تڑا کسے دا کرن دی لوڑ کوئی نہیں۔ گلاں تساں سارے صاف صاف کریا اے۔ پھر کیڑی گل؟ بھائی چلو اس بہانے پھر ویکھ لاں گے۔ گلاں سادیاں جیاں لیکن بڑیاں چنگیاں شاعر نیاں کہ میرا محبوب اتھے جس وقت کچہری آسی اپنے انصاف نی طلب واسطے، تے دیوانہ اے گل آنا کہ میری اے کوشش، اگر اتھوں انصاف لبھا یا نہ لبھا، اس سنگ دل محبوب نا دیدار تے ہوئی جاسی۔ بھائی کس طرح؟ چلو اس بہانے پھر ویکھ لاں گے، اس حسین دے لباں گلابیاں نوں، اے قاسم پھر نہیں میں پرواہ کرنی۔ اے قاسم پھر نہیں میں پرواہ کرنی۔ اے بھاویں فیصلہ میرے خلاف کریا اے۔ بھائی بھاویں فیصلہ میرے خلاف کریا اے۔ محترم بھائی ظہور احمد صدیقی سرکار کی میں نذر کرتا جناب حاجی اعظم نے ساؤنڈ آپریٹر، جناب میرے بھائی ضیاء صاحب آسام ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ، اور حاجی نگہبان نے مووی میکر جناب احسن صاحب، افضال مووی میکر، اڈیالہ روڈ، مین بازار، گورکھپور، جتھوں اج نے پروگرام دی ویڈیو کیسٹ دوستاں کی ملسی۔ اور یوٹیوب تے ایک چینل ہے افضال مووی نے نام سے، جتھوں کل پرسوں تک اس پروگرام دی یوٹیوب تے سفر کرتے ہو۔ قاری صاحب، سادے لفظاں وچ بڑی اچھی گل لکھی ہے، آواز سنی کے۔ آڑا سجنا کل تک میرے اشارے دی راہبری سی۔ اج کیڑی گل ہوئی؟ کل تک میرے اشارے دی راہبری سی، اج میں ہی اشارے دے نہیں قابل۔ ہاں غریب، پر خلقِ خدا وی آں، بھاویں تیرے گزارے دے نہیں قابل۔ آڑا سجنا رو کے کہندی اے، بادِ بہار مینوں، او تیرا خوشیاں دا چمن ویران رہسی، او دریا وقتا نہیں کدے بوا تکنا، او تیری اکھ ہوئے نظارے تے نہیں۔ وچ لکھیا بارات دے، نی او تیری کچی کنار دے نی راول۔ اے ڈبی اشکاں وچ کل کائنات میری، اے چٹی رات ہے، چن جی چاندنی جئی، اے ڈب کے ہنجواں دے بحر میں سوچنا، او میں کیوں چند ستارے دے نہیں قابل۔ ڈب کے ہنجواں دے بحر میں سوچنا واں، میں کیوں چند ستارے دے نہیں قابل۔ تے آواز ہوئی کہ او اک دن بستی امیراں نی جا وڑیا۔ کیوں کہ دیوانے نے محبوب امیراں نی بستی وچ رہنا سا۔ عرصے دراز تو بعد دیوانے سوچیا، چلو محبوب نا دیدار کریے۔ جس ٹائم اس امیراں نی بستی ول گیا، محبوب تے نظر پئی تے محبوب کیڑی گل کیتی؟ او اک دن بستی امیراں وچ جا وڑیا، اے چشم حسرت محلے تے پئی میری، اے نظراں نمیاں رکھ اوئے آوازاں نی، او تیری نظر چکار دے نہیں قابل۔ نظراں نمیاں رکھ چوں آواز آئی، تیری نظر چبارے دے نہیں قابل۔ تے ہویا کیا؟ اے دھکے کھا کے منہ دے بار ڈٹھا، اے اتوں ہو گیا حکم سرکار جاری، اے اس نوں سٹو گھسیٹ کے دور کدھرے، اوئے مکین شہر دے نہیں قابل۔ اس نوں سٹو گھسیٹ کے دور کدھرے، اے فقیر سہارے دے نہیں قابل۔ اے میرے دل دی تڑپ سکون پا گئی، اے اتوں تڑپ کے نبض شہداد بولے، اے بے سود ہے، آہ و فغاں کرنی، کوئی دارو بے چارے دے نہیں قابل۔ ہن کوئی دارو بے چارے دے نہیں قابل۔ دوا توڑ کھڑی ہوئی۔ آڑو میرے جذبہ وفا دے ہوئے ٹوٹے، اگوں یوں سڑ کے قسمت آواز دتی، او تینوں جدا کی کتنا ایک شعر جڑا میں پیش کرساں، اس نی خصوصی چاہت راجہ ساجد صاحب، کاشف باجوہ صاحب اور جناب گل بھائی، رانا مہتاب صاحب اور جناب مسعود احمد، اے مہمان ساتھی نو محفل وچ، انہاں نی پسند ہے۔ باری امام سرکار انہاں نی شان مطہرہ وچ ایک شعر۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اپنا اپنا صدق یقین ہونا، اس پاک ہستی نی گل انہاں دوستاں مہماناں نی پسند نے مطابق جناب راجہ ساجد صاحب، کاشف باجوہ صاحب، جناب گل بھائی صاحب، رانا مہتاب صاحب، مسعود احمد صاحب، انہاں نی پسند نے مطابق اے شعر باری امام سرکار پیراں نے پیر انہاں نی شان مطہرہ وچ۔ تے ایک دیوانے دا خیال، آواز کچھ اس طریقے نال دتی۔ شاعر دا خیال، آواز کچھ اس طریقے نال دتی۔ او بڑی بڑی اوئے پکاردے لوگ تینوں۔ اے بڑی بڑی اوئے پکاردے لوگ۔ مہاڑا ساتھی ملک امتیاز جنجوعہ اور ساڑے محترم مسعود مہاراج صاحب، انہاں نی چاہت دے مطابق ایک شعر، آواز ہوئی گئی۔ لو دوستو، آخری ایک ایک گل تساں دوستاں نے پیش خدمت کرنے آں بطرز بیت، تے پھر اس نے تو بعد سنگیاں بھراواں کولوں اجازت چاہساں۔ محفل وچ مہمان ساتھی راجہ ساجد صاحب، کاشف باجوہ صاحب، جناب بھائی گل صاحب، رانا مہتاب صاحب، مسعود احمد صاحب، اور جناب ساڑے بھائی وی نو تے سنگی وی نو جناب ساجد مغل صاحب، دیگر جتنے مغل برادران ہن، دولہا باسط مغل صاحب، ساڑے محترم سردار اوصاف عباسی، انہاں سارے نے ساتھ جتنے دوستاں نے محفل سجائی، سارے دوستاں نے پسند دے مطابق بطرز بیت ایک ایک گل تے پھر سنگیاں بھراواں کولوں اجازت۔ بسم اللہ جی۔ اور میرے بھائی زین محمود بھٹی صاحب، ماشاءاللہ، کارمندی توکل خان راولپنڈی اور مسعود نگران صاحب اور میرے بھائی ساجد صاحب، انہاں نی خصوصی شاگرد ہے جی۔ لو دوستو، اساں نی کوئی مجبوری نہیں، ساؤنڈ سسٹم والے جیہڑے نا، او تکو نا ڈبہ باہر کھچنا پیا۔ بہرحال تساں دوستاں نے اصرار ہے، دو بول تساں کی سنانے آں آخری دم نے، کیونکہ خدا نی خوشبو ہونی تے خوشبو تک محدود رہنا چاہیے۔ دیگر جتنے مہمان ساتھی سارے، سارے برابر۔ ایک شاعر خیال آواز کو جس طریقے نال دتی، آنا کر معاف خطا ونگ توڑ پیساں، تینوں ونگ دی ونگ منگوا دیساں۔ ونگ ٹٹن دی شے سی ٹٹ گئی اے، ایویں کر نہ جنگ منگوا دیساں۔ رکھے سجن او جیڑا وے پسند آوے، تینوں سارے رنگ منگوا دیساں۔ تو کملی جنگ دی ونگ منگدی، او تینوں جنگ دا جنگ منگوا دیساں۔ کنکاں دیاں راہیاں وے، کیوں دل ڈھیر کھلائے، او کیڑیاں پگاں وچ اڑایاں نے۔ تساں وی بڑے فنکار ہو، پر گل صاحب وی زیادہ فنکار ہو۔ دوئے جنے اساں نی فرمائش ہے، ذرا کہ تھوڑا جہا آخری دم ڈمے ہو۔ شاید خیال۔ او میری بیوی جے نپیا۔ فی امان اللہ دوستو، اس نے باوجود اساں کی کوئی غلطی کوتاہی ہوئے تو اس کی معذرت۔ فی امان اللہ۔